پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ آج 14 اگست پاکستان کی یوم آزادی، یوز زن کوشر عوام تیچ پس مناوان چھو ہرگاہ بظاہر مقبوض جم تو ہندس عوامس کن ونکس تھی وچان چھو یم بظاہر خاموش چھو ان پر جبر چھو ان پر پہرہ آمت لگان 10 لچھ بھارتی ہتھیار بند فوج کے طرف مگر امی باوجود دپنس دل چھم پاکستان سیت کشر ہند دل چھ آج تہ دڑکان پاکستان کس محبت من تم آج تیچ پس پاکستان سیت پن عقیدت تو وابستی ہند اظہار کران تہندین دلان من آج دعائی نیران کہ اللہ تعالیٰ تھین پاکستان سلامت یو زن کشر ہند وکیل تہ کشر ہند خیر خواہ چھ تو عالمی امت مسلمس خاطر اخ ومید تو گاش ظاہر کات کشر عوام مذہب تہذیب ثقافت جغرافیہ یہ پھر دورس مز ام کتھ ہز گواہی دان آمت خاص طور پتم 75 ورین دوران کہ مقبوض جم تو ہند فطری تو بنیادی رشتہ پاکستان سیت یل زن اس وچان تاریخ مطالعہ کران پاکستان کے قیام بروٹھے تقریباً اخ ریت 19 جولائی 1970 کشر عوام قیادت اکہ قرارداد ہند ذریعہ دنیا پہ واضح کران کہ سون الحاق گھہ پاکستان سیت سپدن تک سون رشتہ پاکستان سیت مضبوط تو تم پتہ یوکن ہرگاہ پتم 75 ورو پہ بھارتی سامراجن برہمنی سازش چانکے حرب تو فوجی جبرس تحت یہ کوشش کر کہ کشر عوام گھہ بھارت سیت روزن مگر پتمو 2 ہتھ ورو پہ رود کشر عوام یہ واضح کران کہ اس ہکو کن تورت اکس تمس مشرق سامراج سندس جبری تسلطس تل روزت یو زن سید سید مسلم دشمن چھ یمک مظاہر آج تہ دنیا وچان چھ مقبوض ریاست مز گیا استھی بھارتس مز تہ کت کن چھ مسلمان ٹارگٹ یوان کرن کات چھ یہ کہ یلی فاشسٹ نریندر مودی ایم سند طرف مقبوض جم تہ کشیر ہند سہ خصوصی حیثیت اس بھارتی عینس تحت تسلیم اس آمت کرنے سہ ختم آئی کرنا تم پتہ گو بی دنیا پہ واضح کہ کشر تو بھارت رشتہ ہکن کن تورتس مز قائم سپدت یہ تو واضح دنیا پہ کہ قیام پاکستان مطالبہ اس برحق تو جائز ام مسلمان زانان کہ برہمنی جبرس تو سازشن تحت ہیکو نس متحد ہندوستان مز روزت قیام پاکستان بارسس یون گو اک برحق مطالبہ ثابت کشر عوام آج تہ دنیا یہ چینوین دیوان کہ ہرگاہ اس سیت انصاف سپود نت خطس مز روز کشیدگی برقرار یمک ذمہ دار بھارت چھ۔